بسم اللہ الرحمن الرحیم۔ تو دوستوں نئے لیسن کا آغاز کرتے ہیں، اور اس سے پہلے آپ کو چینل پہ ویلکم اور خوش آمدید اور سواگت کرتے ہیں، اور امید کرتے ہیں کہ آپ فضل تعالیٰ خیریت سے ہوں گے۔ آج کا لیسن شارٹ سینٹنسز یعنی مختصر جملوں پر مشتمل ہے۔ ہم بھی وہی ہوں گے چیسرےمو آنکیلا، ہم بھی وہی ہوں گے چیسرےمو آنکیلا، تم بھی وہی ہوں گے تو سرائی آنکیلا، تم بھی وہی ہوگے تو سرا آنکیلا، کوئی آواز نہ ہوگی۔ نان سرا الکون سوونو، کوئی آواز نہ ہوگی۔ نان سرا الکون سوونو، کوئی دستک نہ ہوگی۔ نان سرا کولپو، کوئی دستک نہ ہوگی۔ نان سرا کولپو۔ نان سرا il vento، ہوا بھی نہ ہوگی۔ نان سرا il vento، ہوا بھی نہ ہوگی۔ نان سرا پیووے، بارش بھی نہ ہوگی۔ نان سرا پیووے، بارش بھی نہ ہوگی۔ چھوٹا سا گھر ہوگا سرا پیکولا کازا، چھوٹا سا گھر ہوگا سرا پیکولا کازا۔ مختصر کہانی ہوگی ستوریا سرا بریوے، مختصر کہانی ہوگی ستوریا سرا بریوے۔ ستوریا کہانی، سرا ہوگی، بریوے مختصر، مختصر شارٹ جسے انگلش میں کہتے ہیں۔ تم بہت نزدیک ہو تو sei molto vicino، تم بہت نزدیک ہو تو sei molto vicino، ہم سب نزدیک ہیں tutti siamo vicini، ہم سب نزدیک ہیں tutti siamo vicini، ہمیں کوئی فکر نہیں non siamo preoccupati، ہمیں کوئی فکر نہیں non siamo preoccupati، ہمیں کوئی ڈر نہیں non abbiamo paura، ہمیں کوئی ڈر نہیں non abbiamo paura، paura ڈر، خوف۔ دیر ہونے کی معذرت dispiace per ritardo، دیر ہونے کی معذرت dispiace per ritardo، ritardo دیر ہونا۔ کس بارے بات کر رہے ہو da che cosa parli، کس بارے بات کر رہے ہو da che cosa parli، تم کیا سمجھے ہو cosa hai capito، تم کیا سمجھے ہو cosa hai capito۔ تفصیل سے بتاؤ dimmi in dettaglio، تفصیل سے بتاؤ dimmi in dettaglio، dimmi مجھے بتاؤ in dettaglio تفصیل سے، مفصل طریقے سے۔ بہت تجسس ہے sono molto curioso، بہت تجسس ہے sono molto curioso، curioso تجسس، حیرانگی۔ بہت دلچسپی ہے molto interessato، بہت دلچسپی ہے molto interessato۔ جواب چاہیے voglio risposta، جواب چاہیے voglio risposta۔ questo è destino، یہی منزل ہے questo è destino، یہی منزل ہے destino منزل، destino قسمت کو بھی کہتے ہیں، لیکن یہاں منزل کے معنی میں آئے گا۔ questo è destino، یہی منزل ہے، یہ واپس لے جاؤ porti questo dietro، یہ واپس لے جاؤ porti questo dietro۔ اور نہیں چاہیے non serve più، اور نہیں چاہیے non serve più، یہ تمہارا راستہ ہے questo è tuo percorso، یہ تمہارا راستہ ہے questo è tuo percorso۔ وہ خالی ہو چکا ہے è stato vuoto، وہ خالی ہو چکا ہے è stato vuoto، خالی ہونا vuoto، stato ہو چکا ہے۔ ایک مثال دے دو fammi un esempio، ایک مثال دے دو fammi un esempio، تم میری بات سن رہے ہو tu ascolti a me، تم میری بات سن رہے ہو tu ascolti a me، ascoltare سننا، tu ascolti تم سن رہے ہو۔ کوئی سوال ہے
आई इक्वल के domanda, कोई सवाल है, आई इक्वल के domanda, यानी कुछ पूछना चाहते हो, तुम्हारे जहन में कोई सवाल है। वक्त मुकर्रर है, tempo è fisso, वक्त मुकर्रर है, tempo è fisso, किस चीज़ का वक्त, अपॉइंटमेंट का वक्त, खाने का वक्त, मरने का वक्त। tempo è fisso, वक्त मुकर्रर है, यानी हर चीज़ का वक्त मुकर्रर है। सब तुम्हारे लिए है, tutto per te, सब तुम्हारे लिए है, tutto per te, आखिरी मौका है, e ultimo occasione, आखिरी मौका है, e ultimo occasione। फ़ायदा तुम्हारा है, vantaggio è tuo, फ़ायदा तुम्हारा है, il vantaggio è tuo, vantaggio फ़ायदा। वक्त का तकाज़ा है, tempo richiede, वक्त का तकाज़ा है, tempo richiede, यानी वक्त की ये डिमांड है, वक्त का ये तकाज़ा है, tempo richiede, वक्त का तकाज़ा है, richiede तकाज़ा है, दरख्वास्त है, डिमांड है। तुम ईमानदार हो, sei onesto, तुम ईमानदार हो, sei onesto, तुम्हारा काम कहाँ है, dove tuo lavoro, तुम्हारा काम कहाँ है, dove tuo lavoro, अस्पताल के नज़दीक, vicino ospedale, अस्पताल के नज़दीक, vicino ospedale, अदालत के सामने, davanti a tribunale, अदालत के सामने, davanti a tribunale, यानी मेरा काम जो है वो अस्पताल के नज़दीक है और अदालत के सामने है। तो दोस्तों आज का लेसन यहीं पे ख़त्म करते हैं और उम्मीद करते हैं कि ये लेसन आपके लिए बहुत ही यूज़फुल साबित हुआ होगा, आपने इससे बहुत कुछ सीखा होगा। तो मिलते हैं नई वीडियो के साथ, तब तक के लिए आपसे इजाज़त। वीडियो अच्छी लगी तो लाइक और शेयर करें और नए दोस्त सब्सक्राइब भी लाजमी करें। अल्लाह हाफ़िज़।